حوالي 17 يوم يفصلون عن عيد الأضحى المبارك. نشوفوا يعني بعض العائلات يعني بدأت في شراء الأضحية. آم، يعني حسبكم يا ترى ما هي أهم مميزات الأضحية السليمة؟ يعني لما يروح رب العائلة يشري الأضحية، يعني ما هي أهم مميزات اللي نشوفوها في الأضحية السليمة؟ نعم دونك سي لا كيستيون كي كاع الناس مهم. كاع لي كونسوماتور اون اي سور لو تيران دونك اون ريسوا كاع لي كيستيون هاد لا كيستيون سي لا مهم. بروميير كيستيون كيفاه نشري الكبش دونك الكبش كي يدخل يشوف دونك او باين ان انيمال سان او باين مهم. دونك quand il est malade, donc il y a les symptômes. Quand il y a أعراض تاع المرض, par مهم. exemple, quand il est follicile, donc il est malade, مرض, une maladie respiratoire. Quand il, par exemple, au niveau de la bouche, يبدا يريق. Déjà, quand on a la maladie de la fièvre afteuse, مهم. quand il des aftes et tout, donc يبدا يريق, يريق, مهم. يريق. Donc ça fait déjà un symptôme. مهم. Déjà, qui il boite aussi. يبدا يمشي يعرج. donc ça fait c'est un symptôme d'une maladie aussi des diarrhées par exemple ou كي يشوفوا par exemple un animal sain او باين يدخل مع les autres animaux il est dynamique عنده par exemple نشوفوا في عينيه ما عندوش العمش هذاك donc il est sain يشوف au niveau de la muqueuse normalement la muqueuse تاعو تكون rose مهم. rose كاين بليزيور باين الصوف تاعو تكون باينه ما تتنحاش كيما باغ اكزومبل مرض تاع الجرب هذا ينحي الصوف تاعو تتنحى هكايا او باين لا لور تاعو باينه مع لو كومبورتمون دان انيمال سان اي دان انيمال مالاد ان انيمال مالاد لي شيتيف مهم. يجبد روحو هكايا وحده الاخر هو يدخل عنده ان سيغتان يفي سيغتان موفمون او مهم. نيفو دو تروبو مهم. Donc يعني c'est à l'œil nu, بين un animal malade, بين un animal sain. ويشوف يدنا يشوف إلا ما يواسيش au niveau des pieds إلا ولا في عينيه نورمال نيفو au niveau de la bouche aussi. مهم. يعني حتى بعض العائلات الكبيرة خاصة الولايات اللي مستها الحمى القلاعية عندها بعض التخوفات إلى غير ذلك. ماذا ننصح العائلات اللي حابة يعني تضحي بالأبقار؟ Déjà commençons par la fièvre afteuse. La fièvre afteuse déjà نقولوا أعراض تاع مهم. la fièvre afteuse. On commence par ça. Déjà ça الأعراض déjà au niveau de la bouche. مهم. Déjà في les muqueuses buccales كاين des ulcérations. C'est au niveau de la langue aussi. السان تاعو فيه des aftes مهم. aussi. كاين au niveau des pieds في les espaces interdigités parce que c'est des trucs à biongulaire هكذا يشوف هنايا كاين تاني entre les doigts تاني au niveau des mamelons et des trayons تاني ما بيش كيف يقولوا بالعربية les مهم. trayons et les mamelons donc pour les femelles هذه. مهم. Et pour la fièvre afteuse, quand c'est une wilaya qui est atteinte de la... Il y a certains wilayas qui ont déclaré la fièvre afteuse, donc ils ont fait un arrêté du wali. Donc normalement, l'animal, il sort pas, il rentre pas. يعني ما كانش Donc هناك ما تنقل كانش المواشي. تنقل المواشي عبر الولايات. مهم. Donc حنايا moi je parle au niveau de la wilaya d'Alger. Donc حنا déjà pour nous pour la wilaya d'Alger لينا ما عندناش حالة يعني ان كا لا فيفر افتوز بور يعني نو في سي زيرو العاصمة لا كا توجد، لكن في هناك في بعض العاصمه الولايات في بعض اللي تم الولايات تسجيلها. كاين دونك حنايا خدينا ديجا الاحتياطات وين اون مي دي بوين دو فونت مهم. اماكن مخصصه ومرخصه مهم. avec un arrêté du wali d'Alger. On a donné les noms تاع les points de vente باش يرخصوها فوق القرار الولائي. دونك كل مكان مرخص او فوق القرار الولائي مهم. وكل مكان مرخص فيه البياطيره اللي تاع اللي تابع المواشي.